ناظرین، شما گندگا کہ انو پدا شہید چوکا دو یک لاشے آرگ بوتا۔ آ لاش آتم علی ولد رحیم بشک ئیگے۔ آتم علی ولد رحیم بشک دوشی شپا بارڈرا چہ آگا بوتا، زمبادے گون بوتا اور نامعلوم افراداں جتگ و فائر کتا، شہید کتگ۔ مرچی آئی وارثاں احتجاجاً آئی میت را آورتا، فدا شہید چوکا ایر کتا۔ شما گندگا کہ لاش فدا شہید چوکا ایر ایں اور باقاعدہ اسسٹنٹ کمشنر تربت محمد جان بلوچ اور رسالدار میجر عبدالسلام بلوچ بھی ادا موجود ایں۔ لواحقین گپ جنگا یاں، گپ و تران کنگا یاں۔ تاحال لاش ایر ایں، برے ایش درمیان چے گپ و تران بی، شما رندا ما اپڈیٹ کنیں۔